السلام علیکم، چون شما؟ جوڑ ڈاڈ وش ئے؟ من شیرین تی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ رمضان نوک درتکا، منی نیمگا چہ شمارا درستاں رمضان باز باز مراد بات۔ دعائیں گوں رب ءَ کہ اللہ تعالی مارا روچ، سجیں روچگانی، مارا و شمارا کل مسلماناں سجیں روچگانی دارگ ءِ توفیق عطا بکن۔ مئے نماز روچگانا اللہ قبول بکن۔ ہمت بداں کہ مسلمان سجیں روچگاں بداراں۔ رمضان پہ خیر خیریت ءَ بگوزات۔ آمین ثم آمین۔ شما بھی تی دعائیں توکا مارا یاد بکنی۔ اسحاق ءَ مرچی پدا لہتیں مینا مٹو آرتا۔ ساریگی مینا مٹو سجی شتاں۔ اے شتہ دگہ زرتگے اتکگاں۔ نی جاگہ بدلی کتنت، آ جاگہ اشی نباں۔ آ تو سجی مرتاں، نی اے نیمہ باغ توکا آرتگ، چی پنجرہ ایر کتگے۔ ہرچ نوکیں چاروکیں منی چینل آئیگے، چینل ءَ سبسکرائب بکنی، ویڈیو لائک بکنی، شیئر بکنی۔ من چکران چکران اتکاں ادا اریبہ ءِ ملائکہ ءِ گورا۔ سوبی سہور ءِ ویڈیو نہ من نہ بنائینتا، لائن نیست۔ اے دبوج تیاری آیاں، پکوڑا اڈ کنگا۔ ملائکہ پکوڑا ءَ مان کنگی چے بٹاٹا، پیماز مہنگائی۔ بٹاٹا مان کنگنی۔ سعید ابا جی تی بوڑاں اڈ کنگیں۔ اریبہ گدا دوچگیں۔ عید پشکیں پپی چکیں انگہ تیار نہ بی۔ ہر چیز نی مہنگائی، پیماز، چماٹا بھی مہنگائی، یک مزنیں چماٹا سعید ءَ کپکو بچ چی پیستا۔ اے درد نہ بی، اکا پیسہ بدے چماٹا انگر۔ تو کچے حراباں۔ داڑا پالک مہنگا نہیں؟ داڑا چکر؟ پالک۔ ملائکہ پکوڑے نی مسالہ تیار کتا نی، آرتا مان کنگنی۔ من رواں وتی میتگا چاراں۔ اتکا ادا نشتگا۔ من ملائکہ ءِ کرا چہ اتکاں وتی لوگ ءَ پکوڑایاں اڈ کنگا۔ آ دیما بٹاں بریانی ءِ دم سرایاں۔ اجرا بجی ایں۔ اسحاق وتی کپودرانی ورگاں اڈ کنگی۔ آرت تر کنگنی، نگن اڈ کنتے واسطہ روگن مان کنتے۔ دستی روگن نگن اڈ کن پچی۔ اسحاقیا وتی کپودرانی نگناں پچگی، ماشاءاللہ ہوشاری، نگن چون گول گولاں۔ اسحاق نگن پچگا ہوشاری ماشاءاللہ۔ جنینے گے جنین گم مکن نگن پچگا۔ اسحاق وت پچی دنتی۔ تیار نی سوچی نا۔ نہ سوچی نا۔ تین چہ جال شو۔ تین کسان اش میں باز۔ او، تین کسان میں۔ تین اگن مزنیں نا، کپودرانی بازاں اکرگی چانک کتگنتی۔ تین سرا پورا نیائے گا۔ یک نگنی تیار کو استاد۔ دومی تینی دو نگن پچی کپودر واسطہ۔